السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں ساݙے یار دوست احباب سب تندرست ہوسن اور فٹ فاٹ ہوسن۔ سب سڄݨ ٻیلی، یار دوست، دیس پردیس والے ساریاں کوں welcome back تھی ڳیا ساݙے اپݨے سرائیکی ولاگ دے، سرائیکی کلچر دی شان تے آئے ہائے ٹھڈی ٹھڈی ہوا۔ ویور، گرمی دی شدت اس طریقے دی ہے، اس طریقے دی ہے نا کہ ٹھڈی ہوا ہی تک تے نہیں پوندی۔ لیکن بھرا تہاݙا ماشاءاللہ ولاگ سرائیکی کلچر دی پاک ولیج لائف دی تہاݙا بھرا اپݨا سلیم کھوکھے والا ولاگ کر گھدے شروع۔ تے جتنے وی یار دوست احباب ساݙے چینل تے نویں نویں سنگت آڈینس آندی پئی ہے، انہاں دے اڳوں ریکویسٹ ہے ساݙا چینل سبسکرائب کریسو، پاک ولیج لائف کوں، ویڈیو کوں واچ کریسو، پیارا جیہا کمنٹ کریسو، پیارا جیہا رائے کر کے ݙسیسو کہ تہاکوں ساݙے ولاگ سرائیکی کیسے لڳدن۔ ہوندے تاں ایویں چھوٹے موٹے ہن، لیکن محبت کر چھوڑی کرو، سپورٹ کر چھوڑی کرو۔ جدوں اے آوݨ لڳ ویسی، انشاءاللہ ول ولاگ وی دبنگ آسن۔ اللہ پاک دے حکم نال تساں سپورٹ کریسو، تساں محبتاں ونڈیسو۔ ملتان ڳئے ہاسے، ملتانوں اپݨے کم کرا کے آئے ہاسے۔ کم ساݙا اے ہے، ملتانوں جیڑھا اساں کم کرا کے آئے ہاسے ویور، اے کجھ تھی ڳئے، تلے والے بوٹ راہندے نال ہی، بوٹ کل یا پرسوں دوبارہ ول ویسوں، ول پوا آسوں۔ تے باقی اے سارے ریپیئر تھی ڳئے، ہو ڳئے نویں۔ نویں کروائے ہیں، 10 بائی 10 VIP۔ ہݨ 2، 2.5 سال، 3 سال، 4 سال، 5 سال لنگھ ویسن VIP کر کے۔ تے باقی ولاگ ملتان والا پاتا ہے، تساں انجوائے نہیں کیتا، محبتاں نہیں ونڈائیاں۔ اوکوں ذرا ݙیکھو، اوکوں دبنگ ولاگ ہے، VIP powerful ہے۔ اوکوں چھکو، اوکوں واچ کرو، اوندے تے محبتاں ونڈاؤ۔ فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی ہے تے اتھاں وی سیلیبریٹ کرو، اتھے وی ونڄو، محبتاں کریسو سلیم کھوکھے والے نال۔ اپݨا بھرا، اپݨیاں دل دیاں گہرائیاں، سرائیکی شان، سرائیکی وسیب، اور خاص طور سرائیکی وسیب والے دا ولاگ کوں چھکا کرن کم کوں، کیونکہ سرائیکی ٻولی تے سرائیکی بھرا سپورٹ کرے اور محبتاں ونڈیندا رہوے، تاکہ پیارے پیارے ولاگ سارے ݙیکھݨ کوں ملسن رہندے، پیاری انجوائمنٹ ہی اور پیاری جئی سخاوت۔ اوکے ویور، ہݨ رہسو نال نال، چلدے سے ٻاہر چل کے تہاکوں انجوائے کرینے ساݙی سرائیکی وسیب دیاں ثقافتاں تے۔ گرمی دی شدت تاں ویسے زور دی ہے، انجوائے ایہو کجھ کرویسوں کہ صرف گرمی ہے بس، ٻیا کجھ وی نہیں۔ تے باقی مزید محبتاں کریسو پیاریاں پیاریاں خوبصورت جئیاں، تے بھرا نال ایویں جڑے رہسو پیارے جئے ماحول تے پیارے پیارے انجوائمنٹ۔ اوکے ویور، انجوائمنٹ ایہو کجھ ہن کہ کرواوݨی تہاکوں گرمی انجوائے اساں۔ اوکے، اوکے، رہو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی، چلدے پئے سے چھوٹا جیہا ٹریول کر کے اپݨا سلیم کھوکھے والا بھرا، ٹھیک ہے ویور؟ تے بس ایویں نال رہو، محبتاں کرو، دبنگ ولاگ کر رہے نے چل کے ٻاہر۔ ویور، گھروں تاں ٻاہر آ ڳئے سے تے لیکن گرمی تے آئے ہائے ہائے گرمی۔ سارے ماشاءاللہ بارش کہیں نہیں پئی، بارش نہ پووݨ دی وجہ سارے درخت ہی ماشاءاللہ مرجھائے ہوئے ہن۔ تے گرمی دی شدت ویور اتنی زیادہ ہے نا، بندہ کرے تے کرے کیا کرے۔ ہر سائیڈ تے کوئی بندہ نہیں، نہ بندے دی ذات ہے، سنسان ایریا ہے، سنسان جیکوں آہدن۔ تے بھرا تہاݙا صرف کلھا ہے۔ گرمی دے وچ انجوائے وی کریندا ٻیٹھے، اپݨا ولاگ وی ماشاءاللہ بݨیندا ٻیٹھے۔ تے پکھا ہے اپݨے کول ماشاءاللہ، پکھا ایں ڳالھ بند کیتی ٻیٹھے ہیں کہ پکھا سر کھاندے، شور ݙیندے، سپیڈ پکھے دی زیادہ ہے۔ لیکن چلو کوئی ڳالھ نہیں، تساں ایویں نال رہو، اپڈیٹ تہاکوں ݙیندی ہے تھوڑی جئی کہ گھروں ٻاہر آ ڳئے سے کھوکھے دے، تے کنڈیشن پسینے دی اے تھی ڳئی ہے کہ بے حال ہیں۔ تے ماشاءاللہ جیویں موسم کوئی نظارے چ آندا ہے نا، ٹھردا ہے نا، تے ول تہاکوں کرویسوں انجوائے اپݨا سرائیکی تے اپݨے سرائیکی ولاگ دے خوبصورتیاں تے اپݨے پیارے پیارے نظارے۔ ہݨ تساں نال رہو تے بس ایویں تھوڑی دیر ٹھرݨ توں بعد تہاکوں موسم انجوائے کروینے ہیں۔ اچھا ویور، اس جگہ تے اساں ماشاءاللہ پہنچ آئے ہیں۔ اے جگہ بڑی پیاری اور گڈ نیوز اور سرپرائز والی جگہ ہے۔ جتنے بھی میرے دوست احباب میرے گاؤں توں میری ویڈیو ݙیہدن، میرے یعنی کہ کیبن دے قریب توں میرے جیڑھے شہر والے، ساݙے گاؤں والے، ساݙے آس پڑوس والے، چھوٹے چھوٹے دیہاتاں والے ݙیہدن ساݙی ویڈیو، ایں ویڈیو دا اے سپیشل پیغام ہے۔ سامݨے 10 کلو what the filter plant لایا ڳیا، اتھاں دعوت ہے ماشاءاللہ، اوپننگ ہے، سرپرائز ہے، خوبصورت جیہاں۔ جتنے بھی ساݙے نال نال دے گاؤں دے نال نال سپورٹ کرݨ والے ساکوں ݙیہدن، اتھوں آ کے فی سبیل اللہ پاݨی لے سڳدن۔ اتھاں ایں فلٹر دا کوئی پیسہ کائنی، کوئی یعنی کہ 30 روپے، 40 روپے جیڑھا کین دا ہوندا، ایندا کوئی حساب کتاب کائنی۔ لنگر دی دیگ پک کے آ ڳئی ہے، اوپننگ ماشاءاللہ فلٹر دی، او سامݨے نظردا پئے تہاکوں فلٹر، اوپننگ ایندی تھی۔ سوچیندے پئے ہوسو کہ ہے کیڑھی جگہ؟ تہاݙا بھرا اپݨا سلیم کھوکھے والے دے نال کر کے بالکل اڳاں لکڑ ٹال سٹال ہے، اوندے نال فلٹر لڳ ڳیا ہے پاݨی دا فی سبیل اللہ۔ ویور، ماشاءاللہ کافی دیر توں بعد واپسی تے آ ڳئے سے۔ واپسی آئے سے تے بادلاں دے ٹکڑے وی آئے ودے نا۔ اے چیک کرو سنگت، ماشاءاللہ بڑے پیارے پیارے بادلاں دے ٹکڑے آئے ہوئے ہن۔ خوبصورت جئے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں دے نال نال بڑا پیارا جیہا موسم دا گھن کے آ چکے ہن۔ لیکن بارش وی آ ونڄے تاں میں آہداں کیا بات ہے۔ او آہدے کہ بارش آئی توں نہ آیا، ہائے اوئے ماڑے اللہ۔ گرمی دی شدت اتنی ہے نا، بارش آوے تاں کوئی نظام بݨے۔ شہزاد بھائی وی مایوس ٻیٹھے ہن، کوئی بارش دا ماحول بݨسی تاں کوئی ٹھنڈک فیل تھیسی۔ تے اساں کھڑے سے ماشاءاللہ اتھے انجوائمنٹ کیتے، کس ٹائم آندی ہے تے کس ٹائم نہیں آندی۔ چلو جس ٹائم ہی آ ڳئی نا، تہاکوں وزٹ کرویسوں بارش دا۔ تے باقی ماشاءاللہ اڳاں ولاگ کنٹینیو کریندے پئے اپݨا پیارا جیہا خوبصورت جیہاں۔ تے بھرا تھوڑا اس سائیڈ تے سریے نوں پکڑی کھڑے تے کھوکھے دے نال ہی کھڑے تھیا۔ مزید ایویں سپورٹ کریسو راہندے، محبتاں کریسو راہندے، پیارے پیارے ولاگ ݙیکھݨ کیتے ساݙا چینل سبسکرائب کریسو راہندے۔ چلدے ہیں اڳاں، چل کے تہاکوں ماحول ݙکھیندے ہیں پیارا جیہا خوبصورت جیہاں، اپݨا سرائیکی کلچر the country تے بڑی پیاری جئی ماشاءاللہ، ٹھیک ہے۔ چوک تے وی آمد و رفت ٹھیک ہے ماشاءاللہ، کیونکہ دھوتیاں شوتیاں ٻدھ کے لوگ ٻاہر آئے ودن۔ گرمی دا سیزن ہے نا ویور، گرمی دے سیزن وچ ول تہاکوں پتہ ہے کہ اینڈ ہوندے بندے دا، گرمی ول ہک اتوں لائٹ چلی ویندی، will problem بݨ ویندی ہے بہت زیادہ۔ لیکن چلو کوئی ڳالھ نہیں، مزید نال رہو، چلدے ہیں، چل کے تہاکوں اڳاں وزٹ کروینے پیارا جیہا ولاگ تے خوبصورت جیہا ماحول۔ حاجی صاحب کیا حال ہے سائیں؟ خیریت ہے حاجی صاحب؟ طبیعت سے ٹھیک ہے؟ با حاجی صاحب، ملنگاں دا کم کیا ہوندا ہے؟ خیر ہووے حاجی صاحب، خیر ہووے۔ تے باقی مزید سنگت جڑے رہسو نال نال۔ ساݙا بابا حاجی صاحب ویندا پئے، تساں نال سلام دعا کرݨ پئے ڳیا سے۔ مزید محبتاں کرے نال جڑے رہسو، سپورٹ کریسو راہندے اپݨے پیارے جیہے بھرا سلیم کھوکھے والے کوں۔ کھوکھا، اے ہے اپݨا کھوکھا۔ اے لوہے دا کھوکھا ہے تے ایندے نال اپݨا نام مشہور ہے سلیم کھوکھے والا۔ ویور ماشاءاللہ ریوو آندا پئے روکو۔ ہک دن انشاءاللہ اپݨا ہوسی، آپاں ایندے اتے ہوسوں۔ اڄ اے ساݙے توں دور ہے، لیکن ہک دن آپاں ایندے اتے ہوسوں ریوو دے۔ ہاں تیݙی خیر، کیا بات ہے۔ اے ہے ریوو روکو، کیا بات ہے۔ ہوسی کہیں ایم پی اے، ایم این اے دا، جیندا وی ہے، چلو ٹھیک ہے، اللہ پاک اوندے نصیب کرے۔ لیکن انشاءاللہ انہیں کہیا اللہ نے رکھی زندگی تاں ویرا تہاݙا ریوو تے ہوسی۔ اوکے، باقی سپورٹ کیتی کرو، تساں سپورٹ کریسو تاں ریوو تے آسو، نہ تاں ریوو دے تلے اوکھے آسو۔ باقی سپورٹ کرو، تہاݙی محبت دی ضرورت ہے زیادہ اور خاص طور۔ Okay viewer. Viewer train آ ڳئی ہے ماشاءاللہ۔ ٹرین دا ولاگ تاں لے لئی ہے، بادلاں دے وچ سورج غروب تھیندا ودے، پیارا جیہاں۔ تلے فصلاں ہن، گرین گرین ماحول ہے تے خوبصورت جیہاں ہے۔ بادلاں دا بسیرا تھیا ہوئے گاؤں دے اتوں، لیکن دیکھو جی بارش آندی ہے کہ نہیں آندی، آ ویسی تے میں آہدا خوبصورت جیہاں ماحول بݨ ویسی، گرین گرین ہور ماحول گرین گرین تھی ویسی۔ تے باقی ٹرین گاڑی، ریل گاڑی چلی ڳئی ہے۔ تے بھرا تہاݙے نوں کلے نوں پچھاں چھڈ ڳئے تے اساں اپݨے ولاگ وچ مست ہیں۔ تے باقی ایویں سپورٹ کریسو راہندے، اپݨیاں پیاریاں جیہاں خوبصورتیاں ݙیکھݨ کیتے ساݙے سرائیکی گاؤں دیاں مزید محبتاں کرے۔ خوبصورت جیہے ماحول تے پیارے جیہے ولیج تے پیارے جیہے ولاگ دے نال نال نا، خوبصورتی دے نال نال گرمی دی شدت تھوڑی بہتی موسم وچ چینجز آئی ہے، ہوا وغیرہ چلی ہے، لیکن اوں توں بعد نا دوبارہ ول کم ہیٹ تھی ڳئے بہت زیادہ۔ حبس مچ ڳئی ہے، لیکن چلو اللہ بہتری کریسی۔ ساݙا تے پکھا چلدا پئے، فراٹے کڈھی پئے۔ تے بھرا تہاݙا اتھائیں ولاگ کوں کریندا پئے اللہ حافظ۔ تے محبتاں کیتیاں کرو، پیارے جیہے ولاگ کوں سپورٹ کر چھوڑی کرو، ویڈیو واچ کر چھوڑی کرو۔ واچ ٹائم the problem ویندا پئے، ہر ویڈیو تے تہاکوں آہدے ہیں۔ کوئل وی ماشاءاللہ ٻولیندی ٻیٹھی ہے درختاں اتے، لیکن چلو ٻولݨ ݙیو، خوبصورت ماحول۔ سݨو۔ کوئل ٻولیندی پئی ہے، بارش پتہ نہیں آندی ہے کہ نہیں آندی، کوئل ٻولیندی ٻیٹھی۔ چلو کوئی ڳالھ نہیں، باقی تہاکوں امید ہے کہ ساݙا سرائیکی ولاگ اڄ دا پسند آسی۔ پیارا جیہا پاک ولیج لائف دی پیاری آواز، پیارا جیہا کمنٹ کیتا کرو، پیاری جئی رائے ݙے چھوڑی کرو۔ گھنسوں ایں ولاگ نال اجازتاں۔ Face book page, YouTube channel like, subscribe, follow, share کرݨا بھلݨا نہیں۔ ملدے رہسوں ہر روز ہک نویں ویڈیو نال تے پیارے جیہے ولاگ نال تے خوبصورتی دے پیارے جیہے سنگت دے نال اور پیارے جیہے سرائیکی احباب دے نال۔ اوکے ویور، ݙیندے پئے وے اجازتاں، ول ملدے پئے پیارے جیہے ولاگ ول، اور اللہ حافظ۔